اسلام عليڪم ناظرين دادو نيوز ايشو ۾ ڀليڪار آئون آهيان دانش خشڪ اوهان کي دادو مان بريڪنگ نيوز ڏيندا هلون ته دادو ۾ بدامني جي باهه هڪ ڀيرو ٻيهر پکڙجي وئي آهي دادو جي اي سيڪشن ٿاڻي جي چند قدمن تي بسم الله ڪريانا جي دڪان جي ڇت ٽوڙي نامعلوم چور لکين روپين جي چوري ڪري باآساني فرار ٿي ويا آهن دادو شهر جي اي سيڪشن ٿاڻي جي چند قدمن تي واقع نيو چونڪ تي فضل الله ٻٻر جو ڪرياني جو دڪان جي نامعلوم چور دير رات سان ڇت ٽوڙي ڇت ڀڃي لکين روپين جي چوري سامان چوري ڪري فرار ٿي ويا آهن اهڙي اطلاع تي چوڪيدار پوليس کي ۽ دڪان مالڪ کي اطلاع ڪيو جنهن بعد دير رات سان نيو چونڪ تي هوائي فائرنگ پڻ ڪئي وئي آهي پوليس جاچ شروع ڪري ڇڏي آهي چورن جا پيرا کنيا پيا وڃن بريڪنگ نيوز آهي اوهان تائين پهچايون پيا ته دادو جي نيو چونڪ تي بسم الله ڪرياني جي دڪان جي ڇت ڀڃي اتان نامعلوم چور لکين روپين جو سامان چوري ڪري فرار ٿي ويا آهن ان حوالي سان اسان سان هن مهل لائين تي موجود آهي اسان جو رپورٽر شهزاد چانڊيو ان کان معلوم ڪنداسين ته ان وٽ ڪهڙا تفصيل آهن جي شهزاد آگاهه ڪجو. جي بلڪل دانش دادو شهر جي اي سيڪشن ٿاڻي جي حد آهي جڙيل شاهه مارڪيٽ جنهن ۾ فضل الله ٻٻر جي ڪرياني دڪان جي ڇت نامعلوم چور ٽوڙي لکين روپين جو سامان ۽ نقد رقم چوري ڪري ويا آهن اهڙو اطلاع رات دير سان مارڪيٽ جي چوڪيدار اي سيڪشن پوليس ۽ دڪان مالڪ کي ڏنو دڪان مالڪ پهچي دڪان ٻاهريان فائرنگ پڻ ڪئي آهي، جڏهن ته دڪان مالڪ فضل الله ٻٻر جو چوڻ آهي ته دڪان جي چند قدمن تي پوليس پڪٽ موجود آهي جتي پوري رات پوليس اهلڪار ڊيوٽي ڪندا آهن ان باوجود به نامعلوم چور دڪان جي ڇت ٽوڙي لکين روپين جو سامان ۽ نقد رقم چوري ڪري ويا آهن، S H O A section واقعي واري هنڌ پهچي دڪان جو معائنو پڻ ڪيو آهي، جڏهن ته اي سيڪشن پوليس چوڪيدار کي حراست ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي. هوڏانهن جڙيل شاهه مارڪيٽ جي دڪاندارن اي سيڪشن ٿاڻي آڏو احتجاج پڻ ڪيو آهي ۽ مطالبو ڪيو آهي ته جلد چورين خلاف ڪارروائي ڪري چوري ٿيل سامان ۽ رقم واپس ڪرائي وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو آخري اطلاع تائين واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو آهي جي دانش. وڏي مهرباني شهزاد اوهان آگاهه ڪيو.